ناظرین، تساں ݙیہدے پئے وے سرائیکی چینل، ساݙا سرائیکی منڈے، تے میں تہاݙا اپݨا بھرا، اپݨا عزیز عادل حسین بھٹی۔ اساں موجود سے ایں ٹائم ملک اسد صاحب کول، تے سویر the time ہئی، اساں ایندے کولوں ساݙا گزر تھئے تے ملک صاحب ہوراں نے سئیں چاہ the order کیتے۔ تے بھرا کوں ٹھکرا نہ سے سڳدے، بھرا کول ٻہہ ڳئے سے آ کے، چاہ پیندے پئے سے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ دی رحمت وسدی کھڑی ہے تے ٻہوں اچھا خوشگوار موسم ہے۔ تے بھائی ہوراں کول چاہ پیتی ہے تے ڳالھ ہے کہ چاہ تاں پی گھدی سے ہݨ کہ ملک صاحب آہدن پیالی ہوٹل توں چاہ پیتی، تیݙیاں من من کے اساں زندگی تباہ کیتی۔ چاہ پیتی سی نکلی، ملک صاحب، چاہ پیتی سی نکلی، ڈھول نے سݙ مارا، ساݙے منہ وچوں جی نکلی۔ جی جناب، میکوں سئیں ملک صاحب ہک چھوٹا جیہا گاݨا یاد آ ڳئے ڳاوݨ۔ جیکوں اساں ڳاوݨ آہدے سے، او آہدن، چاہ پکی پئی پیتی ونڄ ڈھول جانیاں، آ ٻہہ جا گھڑی دی گھڑی۔